بسم الله الرحمن الرحيم. السلام عليكم. إذا إن شاء الله في هذا الفيديو هذا غادي نشوفو درس جينيراليتي سور لي فونكسيون نوميريك. غادي نتعرفو على لي فونكسيون ماجوري et les fonctions minorées et les fonctions bornées. دونك نتعرفو على définition. إذا كما كتلاحظوا معايا خديت جوج ديال الأشكال، الشكل الأول ثم الشكل الثاني. أنا في الشكل الأول تلاحظون أن المنحنى السديف يوجد تحت هذا المستقيم الذي معادلته y يساوي m، يعني أن f ل x أصغر أو يساوي m. دونك منحنى السديف يوجد تحت المستقيم الذي معادلته y يساوي m. إذن في هذه الحالة نقول أن f est majoré par m، يعني f مكبورة بالعدد m. دونك f مكبورة بالعدد m أو m أكبر من الدالة f. دونك نقول أن f majoré par m. نشوف الحالة الثانية. تلاحظون في هذا المنحنى، في هذا المبيان، أن منحنى الدالة f يوجد فوق المستقيم الذي معادلته y يساوي m. هنا يعني أن f de x أكبر أو يساوي m، يعني منحنى c de f فوق المستقيم y يساوي m. هنا نقول أن f est minoré par m، يعني بالعربية f مصغورة بالعدد m. إذن دونك الأسئلة اللي كتطرح في هذه البارتي هذه هي ماذا؟ montrer que f est minoré par m، c'est-à-dire يكفي نبين أن f ل x أكبر أو يساوي m. باش نبين f ل x أكبر أو يساوي m يكفي نبين أن الفرق ديالهم f ل x ناقص m فهو أصغر أو يساوي أكبر أو يساوي صفر. هنا أيضا montrer que f est majoré par m، c'est-à-dire يكفي نبين أن f ل x أصغر أو يساوي m، ولهذا باش نبينها يكفي نبين أن f ل x ناقص m فهي أصغر أو يساوي m. دونك حالة أخرى اللي هي لي فونكسيون بورني، c'est-à-dire هاد الحالة هادي غادي نلخصوها في ماذا؟ إذا كانت الدالة f ماجوري بار m إي f أوسي مينوري بار m، إلا كاين هنا هاد جوج ديال الحالات نقول أن f بورني، c'est-à-dire f ل x محصورة بين m و m كبيرة، يعني f محدودة بين m و m كبيرة. دونك نتمنى تكونوا فهمتوا هاد البارتي هادي. غنديرو واحد التلخيص لهاد الديفينيسيون هذا. يعني الدالة f ممكن تكون عندنا جوج ديال الحالات، ممكن تكون f ماجوري بار m، ممكن تكون مينوري بار m. دونك باش نبين أن الدالة f ماجوري بار m يكفي نبين أن f ل x أصغر أو يساوي m. هنا تلاحظوا واحد الملاحظة ركزوا عليها مزيان. دونك هنا واحد الملاحظة مهمة، أنه
باش نبين أن f majoré par m يكفي نبين هنا خاص نلقاو يكون هنا الصغر، يعني الصغر يعني majoré. دونك باش نبين أن f لإكس الصغر أ يساوي m يكفي أن نبين أن الفرق ديالهم فهو أصغر أو يساوي صفر. نمشيو لحالة أخرى. Pour montrer que f est minoré par m, il suffit de montrer que f لx أكبر أو يساوي m. هنا نفس الملاحظة، هنا كتكون مينوري سيتادير هنا خاص نلقى أكبر، يعني هنا أكبر أو يساوي ولا أكبر. دونك باش نبين هاد العلاقة هادي يكفي نبين أن الفرق ديالهم فهو أكبر أو يساوي صفر. Exercice 1, premier exercice, soit f est en fonction définie par f لx يساوي 2x أس 2 زائد 7x زائد 7 على x أس 2 زائد 3x زائد 3. دونك السؤال الأول هو ماذا؟ déterminer d de f، c'est-à-dire حدد مجموعة التعريف domaine de définition. دونك d de f تساوي ماذا؟ x ينتمي إلى R بحيث هنا كتلاحظوا أن هذه الدالة فيها البسط والمقام، c'est-à-dire المقام يجب أن يخالف الصفر، دائما المقام يجب أن يخالف الصفر، يعني x أس 2 زائد 3x زائد 3 يخالف صفر. بمعنى هنا يكفي نحل هذه المعادلة x أس 2 زائد 3x زائد 3 تساوي صفر. هذه معادلة من الدرجة الثانية. دونك باش نحل هذه المعادلة هذه يكفي حساب دلتا. دونك دلتا يساوي ب أس 2 ناقص 4 أس. دونك هنا أ تساوي 1، ب تساوي 3، ثم سي تساوي 3. سنقوم بعملية التعويض. ب هي 3 أس 2 ناقص 4 ضارب 1 ثم ضارب 3 تساوي 9 ناقص 12. إذا 9 ناقص 12 هي ناقص 3. إذا دونك دلتا est égal moins 3. دونك دلتا عدد سالب. بما أن دلتا عدد سالب فإن المعادلة ليس لها حل. دونك S est égal l'ensemble vide. c'est-à-dire هذه المعادلة معمرها كتساوي صفر، وبالتالي فهي دائما تخالف الصفر. دونك d de f est égal à R. إذا نمر للسؤال الثاني. montrer que f est minoré par 1، c'est-à-dire بين أن الدالة f est مصغورة بالعدد 1. دونك باش نبين أن f مصغورة بالعدد 1 يكفي قلنا ماذا؟ دونك باش نبين أن الدالة f minoré par m يكفي نبين هذا الفرق فهو أكبر أو يساوي صفر. يعني سنحسب الفرق f لx ناقص 1. دونك f لx تساوي ماذا؟ هي 2x أس 2 زائد 7x زائد 7 على x أس 2 زائد 3x زائد 3 ثم ناقص 1. سنقوم هنا بتوحيد المقام، كل شيء كان في واحد المقام يساوي
2 إكس أس 2 زائد 7 إكس زائد 7 ناقص إكس أس 2 زائد 3 إكس زائد 3 على إكس أس 2 زائد 3 إكس زائد 3. أوكي، نجد الطرفين موجود وسطين يساوي. دونك هنا نحيد الأقواس مع تغيير الإشارة. 2 إكس زائد 7 إكس زائد 7 ناقص إكس أس 2 ناقص 3 إكس ناقص 3 على إكس أس 2 زائد 3 إكس زائد 3 تساوي. دونك 2 إكس أس 2 ناقص إكس أس 2 هي إكس أس 2. 7 إكس ناقص 3 إكس هي 4 إكس، ثم 7 ناقص 4 تساوي 4 على إكس أس 2 زائد 3 إكس زائد 3. هنا نريد إشارة هذه النتيجة. دونك غادي نبداو من المقام. إكس أس من البسط إكس أس 2 زائد 4 إكس زائد 4. دونك تلاحظون هذه عبارة عن حدودية من الدرجة الثانية وعبارة عن متطابقة الهامة الأولى. دونك هي إكس زائد 2 الكل أس 2. أوكي، لحقاش هنا إكس أس 2 زائد 4 إكس زائد 4 هي إكس أس 2 زائد 2 ضارب 2 إكس زائد 2 أس 2 اللي هي عبارة عن متطابقة الهامة الأولى. أوكي، ثم هنا إكس أس 2 زائد 3 إكس زائد 3. كتلاحظون في المقام هذه الحدودية ليست عبارة عن متطابقة الهامة. أوكي، دونك تلاحظون أن البسط موجب، أن دائما أي عدد أس 2 فهو موجب. دونك إكس بلس 2 على بويسونس 2 فهو موجب أكبر أو يساوي صفر. دونك كيلكو سوا إكس appartenant à R عندنا إكس زائد 2 أس 2 فهو موجب. بقى نشوفو المقام هل هو موجب أم سالب. دونك لاحظتوا أن المقام هو اللي عندنا هنا سابقا في بروميير كيستيون. لقينا أن دلتا هنا دلتا يساوي ناقص 3 فهو صفر. دونك إشارة إكس أس 2 زائد 3 إكس زائد 3 هو إشارة أ. هنا أ يساوي ماذا؟ يساوي 1. دونك إكس أس 2 زائد 3 إكس زائد 3 فهو عدد موجب لأن أ موجب. أوكي، دونك كيلكو سوا إكس appartenant à R قلنا إكس أس 2 زائد 3 إكس زائد 3 موجب. كتلاحظوا أن البسط موجب والمقام موجب. إذا نستنتج أن إكس زائد 2 أس 2 على إكس أس 2 زائد 3 إكس زائد 3 فهو موجب. هذا يعني أن f لإكس ناقص 1 أكبر أو يساوي صفر. دونك f لإكس إلا ردينا ناقص هذا الطرف الآخر نحصل على 1. دونك نقول أن f est minoré par 1 sur R اللي هي مجموعة. إذا نمر إلى السؤال الثالث. Montrer que f est majoré par 7 sur 3. Donc il suffit de montrer que
f x هنا عندنا ماجوري سيتادير غادي نقولو أصغر أو يساوي 7/3. إذا نحسب الفرق f x ناقص 7/3. دونك f x هي 2x أس 2 زائد 7x زائد 7 على x أس 2 زائد 3x زائد 3 ثم ناقص 7/3. دونك سنقوم بتوحيد المقام. دونك جزء الطرفين مع جزء الوسطين 3/2 أس 2 زائد 7x زائد 7 ناقص 7/x أس 2 زائد 3x زائد 3 على 3/x أس 2 زائد 3x زائد 3. دونك هنا سنقوم بعملية النشر. دونك 2x أس 2 اوكي. إذا هنا 3 ضرب 2 هي 6x أس 2 زائد 21x زائد 21 ناقص 7x أس 2 ناقص 21x ناقص 21 على 3/x أس 2 زائد 3x زائد 3. دونك هنا غادي نشوفو هل هناك عملية الاختزال. تلاحظون هنا 21x سنختزلها مع ناقص 21 ثم 21 سنختزلها مع ناقص 21. غادي يبقى لنا هنا 6x أس 2 ناقص 7x أس 2 هي ناقص x أس 2 على 3/x أس 2 زائد 3x زائد 3. اوكي. غنشوفو دابا عملية دراسة الإشارة. دونك quel que soit x appartenant à R كنلاحظو أن البسط فهو دائما سالب لأن x أس 2 موجب، ولكن مع هذه الإشارة السالبة غيولي هادشي كامل أصغر أو يساوي 0. بطبيعة الحال المقام فهو موجب. لقد رأينا سابقا أن x أس 2 زائد 3x زائد 3 فهو موجب، مع 3 أيضا موجب، إذا المقام موجب. دونك quel que soit x appartenant à R. دونك 3/x أس 2 زائد 3x زائد 3 0. دونك نستنتج أن quel que soit x appartenant à R فإن ناقص x أس 2 على 3/x أس 2 زائد 3x زائد 3 فهي أصغر أو يساوي 0. دونك f x ناقص 7/3 فهي أصغر أو يساوي 0، يعني أن f x أصغر أو يساوي 7/3. ومنه نستنتج أن f est majoré par 7/3 sur R. Donc on passe à l'exercice 2. Donc هنا soit f une fonction définie par f x est égal 2 racine carré x moins 3 sur racine carré x plus 1. Donc هنا première question montre que f est minoré par moins 3. Donc on a dit نسطرو على minoré ونسطرو على moins 3. Donc باش نجاوبو على هاد السؤال il suffit de montrer que f x هنا كاينة مينوغي، غادي ندير هنا أكبر أو يساوي موان 3. دونك
باش نبين على هادي يكفي نحسب الفرق ديالهم ونشوفوا الإشارة ديالهم. يعني أشنو الفرق ديالهم؟ اف إكس ناقص ماذا؟ ناقص موان 3 بين قوسين موان 3. أوكي، تساوي اف إكس هي 2 جذر إكس ناقص 3 على جذر إكس زائد 1. هنا ناقص مع ناقص هي زائد 3. يلا تحيد المقام. 2 جذر إكس ناقص 3 زائد 3 وما نساوش بين قوسين. أوكي، جذر إكس زائد 1 على جذر إكس زائد 1 يساوي. أوكي، دونك نحيدو الأقواس. دونك 2 جذر إكس ناقص 3 زائد 3 جذر إكس زائد 3 سور جذر إكس زائد 1 يساوي. نشوفو واش كاينة عملية الاختزال. دونك 3 المقابل ديالو هو ناقص 3. غادي يبقى عندنا 2 جذر إكس زائد 3 جذر إكس هي 5 جذر إكس على جذر إكس زائد 1. أوكي، دونك غادي نشوفو هاد النتيجة هي موجبة أم سالبة. بطبيعة الحال خاصنا نلقاو هادشي كامل فهو موجب. أوكي، فهو موجب. دونك أكيد أن كلشي يعرف أن 5 موجب وجذر إكس فهو موجب. جداء عددين موجبين فهو موجب. دونك كيلكو سوا إكس أبارتونون أ إغ بلوس عندنا هنا 5 جذر إكس فهو أكبر أو يساوي 0. مزيان، نشوفو المقام كيلكو سوا إكس أبارتونون أ إغ بلوس. أكيد أن جذر إكس راه كلشي كيعرف أنه موجب. دونك هنا جذر إكس موجب وواحد موجب، مجموع عددين موجبين فهو أيضا موجب. دونك هنا جذر إكس زائد 1 فهو أكبر قطعا. دونك نستنتج بما أن البسط موجب والمقام موجب، دونك كيلكو سوا إكس أبارتونون أ إغ بلوس، فإن دونك جذر إكس سور جذر إكس بلوس 1 فهو أكبر أو يساوي 0. فقط نكتب أن دونك هادشي اللي عندي هنا دونك اف إكس ناقص 3 فهو أكبر أو يساوي 0. دونك نردو هاد عدد الطرف الآخر غادي يولي اف إكس أكبر أو يساوي ناقص 3. نستنتج مباشرة أن f y minoré par moins 3 sur R plus. Ok. Donc, نتمنى نكونوا فهمتوا هاد première question. Donc, غادي نشوفوا deuxième question. Donc, السؤال الثاني. Montrer que f est majoré par 2. أكيد نفس الطريقة غادي نسطرو على majoré. نسطرو على 2. نكتب يكفي نبين. Il suffit de montrer que f x هنا عندنا ماجوري نكتب هنا أصغر أو يساوي 2. قلنا أنه إذا كانت ماجوري خاص تكون هنا أصغر أو يساوي 2. دونك باش نبين أن f x أصغر أو يساوي 2 يكفي نحسب الفرق ديالهم اللي هي f x ناقص 2 ونحسب هذا الفرق هذا ثم كنديرش الإشارة ديال أكيد غادي نلقاوه فهو أصغر من 0. دونك f x هي 2 جذر x ناقص 3 على جذر x زائد 1 ناقص 2. أوكي، عملية توحيد المقام. 2 جذر x ناقص 3
ناقص 2 عامل جذر إكس زائد 1 على جذر إكس زائد 1 يساوي 2 جذر إكس ناقص 3. ندير عملية النشر. 2 في جذر إكس، دونك هنا ناقص 2 جذر إكس، ثم غادي نضربو ناقص 2 في 1 يعني ناقص 2. أوكي، جذر إكس زائد 1. دونك غادي تلاحظو عملية الاختزال. أوكي، تمشي لنا 2 جذر إكس وناقص 2 جذر إكس لأنهما عددين متقابلين. دونك تبقى لنا ناقص 3 ناقص 2 هي ناقص 5 على جذر 5 زائد 1. هنا وصلنا لعملية التبسيط، مكاين ما بسطو مازال، ولهذا ندرت الإشارة ديال هاد النتيجة اللي لقينا. دونك كتلاحظو أن المقام موجب لأنه مجموع عددين موجبين. جذر إكس راه دائما موجب أو متى يكون سالب، ثم واحد راه موجب، مجموع عددين فهو موجب. دونك مهما يكون إكس ينتمي إلى إغ بلس، عندنا جذر إكس فهو زائد 1 فهو موجب. أوكي، ناقص 5 كلشي كيعرف ناقص 5 فهو سالب. دونك هنا كيلكو سوا إكس appartient à R plus ناقص 5 فهو عدد سالب. هنا استنتاج أنه كيلكو سوا x appartenant à R ناقص 5 على جذر x زائد 1 فهو أصغر أو يساوي 0. هذا يعني أن f لx ناقص 2 فهي أصغر أو يساوي 0. إذن f لx أصغر أو يساوي 2. لهذا نستنتج f est majoré par 2 sur R+. هنا ممكن نزيدو نوع السؤال أن f est minoré par moins 3 et majoré par 2. غنستنتجو ماذا؟ أن f لx فهي محصورة بين ناقص 3 و 2. أوكي، ما بين ناقص 3 و 2 لأن هنا الدالة majorée par 2 et minorée par moins 3. دونك هنا نستنتج أن f est bornée sur R+. إذن السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.